သင်ကြပေပြီ သင်ကြပေပြီ ڪيان ٿو صبر بابا سائين. زھر جو وٽو پي ڏينھن به مان صبر ڪيان ٿو. پر بابا سائين يقين ڄاڻجو جيڪڏھن ٻن ڏينھن ۾ اھا ڇوڪري در تي منھنجي موٽي نه آئي ته انھي مراد ۽ شيرل سميت رونڊي وارا منھنجي در تي ٻڌل ھوندا ۽ پوء انھن سان جيڪو مان حشر ڪندس ان کان پوء مھرباني ڪري بابا سائين توهان هنن جي وچ ۾ نه اچجو. سوٽ هاڻ ته پاڻ کي پيرا جابر جي ئي کڻڻا پوندا. ان کي پاڻ ڳولي هٿ ڪيوسين نه ته ماين تائين پاڻ پهچي وينداسين. جابر جي پويان اهڙي ته باهه ٻاري ڇڏيو سوٽ جو انهن کي لڪڻ جي جاء به نه ملي. گهڻو وقت ته جابر کي هاڻ اسان لڪڻ نه ڏينداسين. سوٽ هاڻ ته انتظار ڪجو. تمام جلد اهو جابر ۽ قاسم توهان جي پيرن ۾ هوندا. اڙي تنهنجو ڏوهه اهو آهي ته تو پنهنجي ڇڙواڳ ڇوري کي لغام نه ڏنو. هاڻي انهي جي سزا اها آهي ته مان تنهنجي ڇوريء سان پنهنجي سئوٽ حيدر کي پرڻائيندس. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.